خضدار ءِ دمگ کوشگ ءَ لوگی سرا دستی بمب ہرشے بوتگ، یک کماشیں مردے بیران ءُ دو چک ٹپی بوتگ۔ بمب تراک ءِ سبب ءَ دوئیں چک ءُ کماش ٹپی بوتگ انت، آ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ کماش ءَ ترندیں ٹپ اسپتال ءَ اوپار نہ کتگ انت ءُ بیران بوتگ۔ کماشیں مرد ایس ایچ او حب سٹی قادر شیخ ءِ کماش انت۔ ایوان اقبال کراچی ءَ ویژنری گروپ ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ نیمگ ءَ وش نیوز ءُ ویژنری گروپ ءِ ٹیم ءِ باسکانی شرپ ءَ دپ بوجے کنگ بوتگ۔ اے درگت ءَ وش نیوز ءُ ویژنری گروپ ءِ ٹیم ءِ باسکاں بہر زرتگ۔ احمد اقبال بلوچ ءَ گوشتگ، ویژنری گروپ ءِ کار کنوکیں باسک مئے واستہ قابل شرپ انت، آہانی کارپد ساڑگ باں۔ سوراب ءِ تحصیل گدر ءِ دمگ شورئی ءُ آئی ءِ کش گوری دمگ مروچی ہم زند ءِ بنکی آسراتی ءَ زبہر انت۔ مہلوک ءِ واستہ وانگ ءُ زانگ، جان سلامتی ءِ ہوار ہچ وڑیں آسراتی نیست۔ بنکی آسراتی نہ بوگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ دگ ءُ ساپیں آپ ءِ نہ بوگ ہم مہلوک ءِ واستہ مزنیں جنجال جوڑ بوتگ۔ ماشکیل بازار ءَ گند ءُ گسگانی سبب ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ بازار ءِ ہمک جاہ ءَ گیش بوتگیں گند ءُ گسگ مہلوک ءِ واستہ مزنیں عذابے جوڑ بوتگ۔ بازار ءِ مین چوک ءَ ہوار اے دگہ دمگاں مزنیں کساسے ءَ گند ءُ گسڑ موجود انت، مہلوک بازیں جنجالانی آماچ انت۔ استا محمد ءِ دمگ افغان گلی ءِ دیما ڈاکٹر رادا کش بلڈنگ پرشت پروش انت۔ اے ماڑی کجام ہم وہدے ءَ کپت ءُ مزنیں ویلے سبب جوڑ بوت کنت۔ اے درگت ءَ ماڑی ءِ مالک باز براں گوشگ بوتگ، بلے آ ہچ وڑیں دلگوش دئیگ ءَ نہ انت۔ فیصل آباد ءَ ضلع انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ سبزی، نیپگ، گوشت، دال، شکر ءُ اے دگہ وردنی چیزانی نیاد آزمان ءِ سرا انت۔ سرکاری ریٹ لسٹ ءَ چہ گیش چیزانی نیاد بندگ بوتگ انت۔ رمضان المبارک ءِ ماہ ءَ گران نیادی ءِ سبب ءَ مہلوک سک پریشان ءُ تکانسر انت۔ دیمپانی ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ، اگاں چہ منی دست کش بوگ ءَ چہ جیڑہ گیشگیوار باں، من تیار آں۔ منا ایشی ءِ سرا ایراد نیست انت۔ جعفر ایکسپریس ءِ سرا بوتگیں ارش ءَ پد منا ذمہ وار لیکگ بوگ ءَ انت۔ ہزانگی بنجاہی وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ دیمی بچت ءَ ملازمانی پگار ءُ پنشن گیش کنگ ءِ تجویز دیم ءَ نیاتکگ۔ ملازمانی واستہ ہائرنگ ءُ سیلنگ ءِ سیمسرانی گیش کنگ ءِ معاملہ زیر غور انت، بلے پگارانی گیش کنگ ءِ بابت ءَ انگت ءَ ہچ تجویز نیست انت۔ مزن وزیر شہباز شریف ءَ نامداریں امریکی ملٹی نیشنل I T company ءِ سی ای او جیری کلپسن ءِ چار باسکی ڈل ءَ گوں گند ءُ نند کتگ۔ آئی ءَ پاکستان ءِ I T پڑ ءَ گیش سرمایہ کاری کنگ ءِ وش اتک کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ امریکی ملٹی نیشنل کمپنی پاکستان ءَ تجویز داتگ کہ پاکستان ءَ میان استمانی معیار ءِ کال سینٹر جوڑ کنگ بہ بیت۔ بنجاہی منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءَ ملک ءِ تہا بے روزگاریں مردمانی تفصیلات قومی اسمبلی ءَ پیش کتگ انت۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءِ سروکی ءَ قومی اسمبلی دیوان ءَ منصوبہ بندی ءِ وزیر احسن اقبال ءِ جست ءُ پرس ءِ پسو ءَ ملک ءِ بے روزگاریں مردمانی تفصیل پیش کنگ بوتگ انت۔ احسن اقبال ءَ گوشتگ، بے روزگاریں مردمانی راستیں کچ ءِ پجار ءِ واستہ 2021 ءَ پد سروے نہ بوتگ۔ بیپار ءِ بنجاہی وزیر جام کمال خان ءَ گوشتگ، ایران ءِ نیمگ ءَ پاکستان ءِ سیمسرا گیس پائپ لائن سر کنگ ءِ بیان درست نہ انت۔ پائپ لائن داں پاکستان ءِ سیمسرا نیاتکگ۔ ایران ءَ پاکستان ءِ نیمگ ءَ گیس پائپ لائن وتی یک ہاسیں دمگ ءَ داں سر کتگ، بلے پائپ لائن داں پاکستان ءِ سیمسرا سر نہ بوتگ۔ امیر جماعت اسلامی پاکستان حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، تنخواہ دار طبقہ 500 ارب ءُ حکمران طبقہ بس 5 ارب ٹیکس دئیگ ءَ انت۔ ملک ءِ جاور ہراب انت ءُ نوں گیش ہرابی ءِ نیمگ ءَ روگ ءَ انت۔ جعفر ایکسپریس ویل سرکار ءِ بے سوبی انت۔ فارم 47 ءِ وسیلہ ءَ ایم کیو ایم مشگ بوتگ۔ اے تماشا سرجمیں ملک ءَ کنگ بوتگ۔ داں حاکمیں طبقہ فارم 47 ءِ ردا وتا مسلط کنگ ءَ برجاہ بداری، چیز شر نہ بنت۔ اسپیکر قومی اسمبلی سردار ایاز صادق ءَ گوشتگ کہ پاکستان سیمسر ءِ تہا ناشرکاری اجازت دات نہ کنیں۔ نومبر 2021 ءَ کتگیں یک فیصلہ ءِ سبب ءَ ملک ءَ ناشرکاری ءَ دوبر سر چست کتہ۔ بنجاہی ءُ صوبائی سرکار، عوام ءُ پاکستان لشکر اے معاملہ ءَ یکجاہ اَنت۔ ما توکی ءُ دری ناشرکاری ءِ آماچ بوتگیں۔ اسپیکر قومی اسمبلی ءَ اے ہم گوشتگ، پاکستانی سیمسر ءِ تہا ناشرکاری اجازت دات نہ کنیں، آپریشن ءِ وسیلہ ءَ ناشرکاراں بنا چہ ہلاس کنیں۔ چیئرمین متحدہ قومی موومنٹ پاکستان ڈاکٹر خالد مقبول صدیقی ءَ گوشتگ، ملک ءَ مدام ویل پیش آیگ ءَ اِنت، راج ءِ سرا اعتماد کنگ بہ بیت ءُ اے پی سی لوٹائینگ بہ بیت۔ ایم کیو ایم ءَ اولی رندا زمیندار ءُ زمیندارانی لاف ءَ توار چست کتگ۔ آئی ءَ گوشتگ، پاکستان ءِ آؤکیں باندات ءِ واستہ یک فریم ورکے جوڑ کنگ ءِ ضلورت اِنت۔ نوشکی مزن دگ این 40 ءِ سرا سیکورٹی فورسز ءِ کاروان ءِ نزیک ءَ وت کش اُرشے بوتگ۔ اُرش ءِ آسرا ءَ شش مردم بیران، چوشکہ بازینے ٹپی بوتگ۔ کوئٹہ تفتان شہر ءَ فرفلو مل ءِ نزیک ءَ ایف سی کانوائے ءِ نزیک ءَ تراکے بوتگ۔ پولیس ءُ سیکورٹی فورسز ءِ ٹیم ویل جاہ ءَ سر بوتگ۔ چوشکہ اسپتال بنشون ءِ ردا شش مردم بیران، 40 ءَ چہ گیش ٹپی بوتگ۔ مزنیں کچ ءَ ایمبولینس ویل جاہ ءَ سر کنگ بوتگ اَنت ءُ ٹپی ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ خضدار ءِ تحصیل کرک ءَ مزن دگ بنگو ءَ شہداد کوٹ ءَ چہ کلات ءَ روکیں مسافر بس ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءِ سبب ءَ دو مردم بیران بوتگ، چوشکہ 10 مردم ٹپی بوتگ۔ ہما کہ کرک اسپتال ءَ طبی کمک دئیگ ءَ پد خضدار ٹیچنگ اسپتال ءَ برگ بوتگ اَنت۔ ایف آئی اے سائبر کرائم سرکل اسلام آباد ءَ مزنیں کاروائی ءَ کنان ءَ ریاستی ادارھانی لاف نفرت انگیز مہم ہلائینوکیں ملزم دزگیر۔ ایف آئی اے ربالکار ءِ ردا ملزم ءِ پجار حیدر سید ءِ نام ءَ چہ بوتگ۔ ملزم ءَ چھاپہ مار کاروائی ءَ چہ بنی گالہ اسلام آباد ءَ دزگیر کنگ بوتگ۔ ملزم ءَ جعفر ایکسپریس ویل ءِ نیام ءَ ادارھانی لاف منفی پروپیگنڈا ءُ ردیں مواد شیئر کتگ، چوشکہ ملزم سوشل میڈیا ءِ سرا کالعدم تنظیم ءِ اللہ پلہ مرزی ہم درشان کتگ۔ مقدمہ ءِ ردا ملزم ءَ ریاست ءِ ہلاف سوشل میڈیا ءِ سرا زہرناکیں مہم ہلائینتگ، چوشکہ ناشرکارانی پلہ مردی کنان ءَ آہاں کلیریفائی ہم کتگ۔ ملزم ءِ سوشل میڈیا اکاؤنٹ ءُ ڈیجیٹل شواہد قبضہ ءَ زوران ءَ پٹ پول بنا کتگ۔ بنشون ءِ ردا آئی ءِ ہلاف ترندیں کاروائی کنگ بوتگ۔ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ راہشون ہورین بلوچ ءَ بیگواہ بوتگیں زمان سمالانی، احمد نواز ءُ ثناء اللہ بنگلزئی ءِ کھول ءِ ہمراہ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ کیمپ ءَ پریس کانفرنس کتگ۔ ہورین بلوچ ءَ گوشتگ، 6 فروری 2024 ءَ میر زمان سمالانی وتی مامو احمد نواز سمالانی ءُ کزن ثناء اللہ بنگلزئی ءِ گوما بولان ءَ چہ کوئٹہ ءَ آیگ ءَ بوتگ کہ ایف سی چیک پوسٹ ءَ خفیہ ادارھانی اہلکاراں آہاں مبینہ وڑا داشتگ ءُ بیگواہ کنگ بوتگ اَنت۔ امن ءُ ایمنی نگیگی جاورھال، چاونی پشت ءَ بند بوتگیں شداد زہری فلائی اوور ٹریفک ءِ واستہ دوبر پچ کنگ بوتگ۔ صوبائی دارالخلافہ کوئٹہ ءَ سیکورٹی تھریٹ الرٹ انگت داں۔ ایمنی ءِ انوگی جاوراں کوئٹہ ءَ چاونی پشت ءَ چہ گوزوکیں شداد زہری فلائی اوور دیم ءِ احکامات ءَ داں ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ نوں جاورھالانی سرا تلی ءَ پد انتظامیہ ءَ پچ کنگ ءِ فیصلہ کتگ۔ شہریانی واستہ نوں آ راہ پچ کنگ بوتگ۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوشتگ، جتائیں ضلعاں ناشرکاری لاف ٹھوس اقدامات کنگ بیت۔ گورنر بلوچستان ءِ ردا قانون نافذ کنوکیں ادارہاں درستیں شہریانی جان ءُ مال ءِ حفاظت ءَ یقینی جوڑ بکناں۔ امن ءُ ایمنی برقرار ایر کنگ ءِ واستہ قانون نافذ کنوکیں ادارہانی نیام ءَ روابط اژدری اِنت۔ ہمک دمگ ءَ ڈی ایس پی ءُ ایس ایچ او ءَ کڈنی دئیگ بوتگ کہ جرائم پیشہ عناصر ءُ منشیات فروشانی گرودار ءِ واستہ گامگیج کنگ بہ بیت۔ ڈائریکٹر جنرل بلوچستان لیویز فورس عبدالغفار مگسی ءَ یک سرکولر شنگ کتگ۔ سرکولر ءِ ردا ارشانی نیام ءَ غفلت یا بزدلی پیش داروکیں اہلکارانی لاف ترندیں کاروائی ءِ جار جتگ ءُ گوشتگ، اگاں کسے ترس ءِ آماچ بوان ءَ سلاہ ناشرکارانی دست ءَ داتگاں، گڑا آئی ءَ زوت برطرف کنگ بیت ءُ دوبارہ ملازمت ءِ درخواست ہم رد کنگ بیت۔ ڈی جی لیویز ءَ اہلکاراں کڈنی داتگ آ ناشرکاراں شریں وڑ ءَ پسہ بدینت، چوشکہ سرکولر بلوچستان ءِ سیکورٹی ءَ مھکم جوڑ کنگ ءِ واستہ شنگ کنگ بوتگ۔ کوئٹہ ءِ دمگ ایئرپورٹ ءَ ناشناسیں مردمانی تیرگواری، تیرگواری ءِ آسرا ءَ ممتاز عالم الدین مفتی عبدالباقی نورزئی ہما دمان ءَ بیران بوتگ۔ تنیگہ ہچ وڑیں معلومات دیم ءَ نیتکگ کہ اے ارش کئی نیمگ ءَ چہ کنگ بوتگ یا کہ ٹارگٹ کلنگ ءِ ویل انت۔ زانگ بہ بیت کہ روکیں ماہ ءَ عالم الدین نشانگ جوڑ کنگ بوگ ءَ انت، چوشکہ مولانا فضل الرحمان ءَ اے عالم الدین ءِ نشانگ جوڑ کنگ ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ گوشتگ سرکار ترندیں کاروائی بہ کنت۔ کالعدم تنظیم ءِ واستہ چندہ یکجا کنوکیں ملزم ءِ سرا 10 سال قید ءُ 60,000 جرمانہ جنگ بوتگ۔ ناشرکاری گرودار ءِ آمدگس ءِ ہاسیں آمدگس ءَ کالعدم تنظیم ءِ واستہ چندہ یکجا کنوکیں ملزم ءِ کیس گوش داشتگ، آئی سرا جرم ثابت بوگ ءِ سرا 10 سال قید ءُ 60,000 کلدار ءِ جرمانہ جتگ۔ گوشدارگ ءِ نیام ءَ پراسیکیوشن ءَ دلائل دیان ءَ گوشتگ، ملزم فہیم خان سرا کالعدم تنظیم ءِ واستہ چندہ یکجا کنگ ءِ بہتام بوتگ۔ ملزم ءَ سی ٹی ڈی پولیس ءَ 22 اگست 2023 ءَ دزگیر کتگ ات۔ آئی ہلاف ناشرکاری ءُ ریاست مخالف چست ءُ ایراں ہوار بوگ ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ بلوچستان ءِ دارالخلافہ کوئٹہ ءُ کش گوراں جمبر ءُ موسم سارت انت۔ محکمہ موسمیات ءِ ردا کوئٹہ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 2 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ چوشکہ بلوچستان ءِ شمالی ضلعاں موسم سارت ءُ ہشک انت۔ بلوچستان ءِ بازیں ضلعاں مروچی موسم ہشک بوگ ءِ گمان انت۔ ناشرکاری گرودار ءِ آمدگس اسلام آباد ءَ جوڈیشل کمپلیکس ارش کیس ءَ یکشل ءَ غیر حاضر بوگ ءِ سرا پی ٹی I راہشون مراد سعید، حماد اظہر ءُ فرخ حبیب اشتہاری قرار دئیگ بوتگ انت۔ اے ٹی سی ءِ جج طاہر عباس صفرہ پی ٹی I راہشونانی ہلاف کیس گوش داشتگ انت۔ آمدگس ءَ پی ٹی I راہشون واثق قیوم عباسی ءُ راجہ بشارت ءَ ہوار ایدگہ غیر حاضر ملزمانی وارنٹ دزگیری شنگ کتگ، چوشکہ حاضر ملزمانی کیس گوشدارگ 7 اپریل ءَ داں معطل کتگ۔ اسلام آباد ءِ ناشرکاری آمدگس ءَ بانی پی ٹی I ءِ لوگی بشرا بی بی ءِ ہلاف 26 نومبر ءَ زہرشانی درشان کنگ ءِ درگت ءَ دو مقدمہ ضمانت 5 مئی ءَ داں گیشی کتگ۔ انسداد ناشرکاری آمدگس ءِ جج ابوالحسنات محمد ذوالقرنین ءَ ضمانت ءِ درخواست گوش داشتگ انت۔ بشرا بی بی ءِ نیمگ ءَ چہ دوئیں مقدمہ حاضری ءَ چہ استثنا ءُ یوزا ہوار بوگ ءِ درگت ءَ درخواست جم کنگ بوتگ انت۔ بشرا بی بی ءِ وکیل انصر کیانی ایڈوکیٹ آمدگس ءَ پیش بوتگ۔ بشرا بی بی ءِ ہلاف کانا ءُ کوہسار ءَ مقدمہ درج انت۔ جنوبی وزیرستان ءِ دوئیں ضلعاں مروچی ءَ چہ کرفیو نافذ کنگ ءِ جار جنگ بوتگ۔ نوٹیفکیشن ءِ ردا سہب ءِ 6 ءَ بگر بیگاہ ءِ 6 ءَ داں درائیں راہ بند باں۔ ڈپٹی کمشنر ناصر خان ءِ ردا زالئی ءَ چہ نیو کیڈٹ کالج وانا داں دگ بند بیت، چوشکہ تنائیں سر ءُ یکی جنڈوالا روڈ ہم بند بیت۔ وانا گومل زام روڈ مسافرانی واستہ پچ بیت۔ احمد وام ءَ بگر کوٹکئی ءَ داں روڈ بند بیت۔ ناصر خان ءِ ردا بی بی رگزئی ءَ چہ جنڈوالا ءَ داں دگ بند کنگ ءِ جار جنگ بوتگ۔ خیبر پختونخوا سرکار ءِ ربالکار بیرسٹر سیف ءَ گوشتگ، ناشرکاری صوبائی نہ بلکیں قومی جیڑہ انت۔ صوبہ ءَ ناشرکاری ءِ ویل ءُ بنجاہی سرکار ءِ سرا تنقید کنان ءَ بیرسٹر سیف ءَ گوشتگ، حکومت تماشائی جوڑ بوتگ۔ خیبر پختونخوا پولیس ءِ بہادری ءَ گوں ناشرکارانی مقابلہ کنگ ءَ انت۔ گوستگیں سئے روچاں پولیس ءَ ناشرکاری ءِ بازیں کوشست بے سوب جوڑ کتگ انت۔ آئی ءَ گوشتگ کہ بنو ءُ لکی مروت ءِ مہلوک پولیس ءِ ہمکوپگ انت۔ ہواری ءَ ناشرکاراں پروش دئیں۔ خیبر پختونخوا سرکار بہادر پولیس ءُ غیرت مند مہلوک ءَ خراج تحسین پیش کنت۔ حکومت پاکستان ءِ نیمگ ءَ چہ درقانونی وڑا جاہمنند افغان سٹیزن کارڈ ہولڈراں ملک یل دئیگ ءِ ڈیڈ لائن 15 روچ پش کپتگ۔ حکومت پاکستان ءَ 31 مارچ ءَ داں اے مردماں پاکستان یل دئیگ ءِ کڈنی داتگ۔ حکومت ءِ فیصلہ ءِ ردا انخلاء ءِ نیام ءَ ہچ مردم ءَ گوں بدسلوکی کنگ نہ بیت، چوشکہ آہاں ورد ءُ وراک، جان سلامتی ءِ آسراتی دئیگ بیت۔ حکومت ءَ واضح کتگ کہ مقررہ تاریخ ءَ پد اے مردمانی ہلاف ترندیں کاروائی کنگ بیت۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم ہشک ءُ گرم بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کماں چہ کم درجہ حرارت 19 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔ شہر قائد ءَ گیش ءَ گیش درجہ حرارت 33 ءَ بگر 35 ڈگری سینٹی گریڈ شت کنت۔ کراچی ءِ شمالی مغرب ءَ چہ ہشکیں گوات کشگ ءَ انت، چوشکہ گوات ءِ تہا نمی ءِ تناسب 50 درسد انت۔